بلوچستان اسمبلی ءَ آرٹیکل 144 ءِ چیر دستی ءَ آئینی منگ نامہ منظور، اپوزیشن ءِ زہرشانی ءُ واک آؤٹ۔ بلوچستان نیشنل پارٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ معدنیاتانی وفاق ءَ واک ءُ اختیار دئیگ ءِ منگ نامہ قبول نہ انت۔ آل پارٹیز کانفرنس ءَ چہ آرمی چیف ءَ لوٹ کتگ کہ بلوچستان ءِ بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ اش انت سرحال، من آں چہ آساپ آن لائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجے انت، دسمبر ءِ 10 تاریخ ءُ روچ یکشنبہ انت۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ بلوچستان اسمبلی ءَ آرٹیکل 144 ءِ چیردستی ءَ آئینی قرارداد منظور کنگ بوتگ۔ اپوزیشن ءَ زہرشانی کنان ءَ واک آؤٹ کتگ ءُ گوشتگ کہ چہ اے قرارداد ءَ صوبہ ءِ واک ءُ اختیار وفاق ءَ دئیگ باں۔ صوبائی اسمبلی ءَ ریکوڈک ءِ معاملہ ءَ ہما بریفنگ دئیگ بوتگ، اے آئی ءِ ہلاپ ورزی انت۔ شنبہ ءِ روچ ءَ بلوچستان اسمبلی ءِ دیوان ڈپٹی اسپیکر سردار بابر موسی خیل ءِ سروکی ءَ بوتگ۔ مائنز اینڈ منرلز ءِ محکمہ ءِ نیمگ ءَ پارلیمانی سیکرٹری ربابہ بلیدی ءَ بلوچستان اسمبلی ءَ آئین ءِ آرٹیکل 144 ءِ چیردستی ءَ قرارداد پیش کتگ ءُ ایوان ءَ قرارداد منظور کتگ۔ قرارداد ءَ گوشگ بوتگ کہ اے ایوان اسلامی جمہوریہ پاکستان ءِ آرٹیکل 144 ءِ چیردستی ءَ پارلیمنٹ ءَ واک ءُ اختیار دنت کہ آ صوبہ ءَ سرمایہ کاری ءَ دیمروی ءُ دلبڈی دئیگ ءَ بلوچستان development and maintenance of infrastructures act 2021، Balochistan workers welfare fund act 2022 ءُ بلوچستان excise duty on minerals, labour welfare act 1967 ءَ گیشی آورتگاں ءُ درملکی سرمایہ کاری ایکٹ 2022 ءِ چیردستی ءَ ہر وڑیں استثناء ءُ رعایت کہ اسمبلی ءِ قانون سازی ءَ دئیگ بوتگ، تحفظ داتگاں۔ ایوان ءِ نیمگ ءَ قرارداد ءِ منظور بوگ ءَ پد ربابہ بلیدی ءَ گوشتگ کہ بلوچستان حکومت ءَ وفاق حکومت ءِ رضامندی ءَ بازیں گچینی امورانی بابت ءَ واک ءُ اختیار وفاق ءَ داتگ انت کہ آ صوبہ ءِ ایگزیکٹو اتھارٹی انت۔ ایوان ءَ قرارداد منظوری ءَ پیش کتگ، گڑا اپوزیشن ءَ زہرشانی درشان کتگ۔ اپوزیشن ءِ باسک اختر حسین لانگو ءَ گوشتگ کہ اے قرارداد ءَ پد صوبہ ءِ واک ءُ اختیار وفاق ءَ دئیگ باں۔ اے آئین ءُ ریکوڈک ءِ بابت ءَ اسمبلی ءَ دئیگ بوتگیں بریفنگ ءِ ہلاپ انت۔ اپوزیشن ءِ باسکاں زہرشانی ءَ پد ایوان ءَ واک آؤٹ کتگ۔ ایوان ءَ موجودیں 17 باسکاں قرارداد ءِ حمایت کتگ ءُ قرارداد منظور کنگ بوتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ معدنیاتانی وفاق ءَ واک ءُ اختیار دئیگ ءِ منگ نامہ قبول نہ انت۔ مائنز اینڈ منرلز ءِ منگ نامہ ءِ آرٹیکل 144 ءَ صوبہ اسمبلی ءَ پیش کنگ ءُ معدنیات ءِ اختیاراں وفاق ءَ دئیگ ءِ مذمت کنیں۔ اگاں صوبائی قومی اسمبلی یا سینیٹ ءَ ہژدمی ترمیم ءَ رستگیں اختیار کم کنیں قرارداد پیش کنگ بو، گڑا بی این پی مذمت کن ءُ بی این پی ہچ چشیں بل ءِ ہمراہداری ءَ نہ کن۔ بی این پی ءِ ترجمان ءَ گوشتگ کہ ہژدمی ترمیم ءَ چوناہا بازیں اختیارات صوبہاں دئیگ نہ بوتگاں، باید انت کہ ہژدمی ترمیم ءَ رند صوبہاں واک ءُ اختیار دئیگ ءَ جوانیں پالیسی جوڑ کنگ بوتیں، بلے پی ٹی I ءِ حکومت ءِ کوشش ہمے بوتگ کہ چہ ہژدمی ترمیم ءِ واک ءُ اختیاراں بنجاہی حکومت ءِ گورا بہ باں۔ بی این پی ءَ ہما وہد ءَ وتی بیم ءُ دلگرانی ہم درشان کتگاں۔ بیان ءَ گوشگ بوتگ کہ صوبہاں ہمینچو واک ءُ اختیار دئیگ بوتگ، اشاں پچ گرگ ءِ پالیسی بدل کنگ بہ باں۔ آل پارٹیز کانفرنس ءَ چہ چیف آف آرمی اسٹاف جنرل عاصم منیر ءَ لوٹ کتگ کہ بلوچستان ءِ بیگواہیں مردمانی جیڑہ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ فیک انکاؤنٹراں جنگ بوتگیں بیگواہیں مردمانی لاش کس ءُ وارساں دئیگ بہ باں۔ بلوچستان ءِ جیڑہ سیاسی رنگ ءَ چارگ ءُ گیشی ءُ گیوار کنگ بہ بیت۔ مسنگ پرسن ءِ جیڑہ تہنا بلوچستان ءِ جیڑہ نہ انت، خیبر پختونخوا ءُ سندھ ءَ ہم اے وڑیں واقعہ بوگ ءَ آں۔ باید انت کہ سیاسی گل اے جیڑہ ءِ نیمگ ءَ سنجیدہیں وڑے ءَ دلگوش بہ دیاں۔ کانفرنس ءَ کماشیں بلوچ سیاستدان ڈاکٹر حکیم لہڑی، نیشنل ڈیموکریٹک موومنٹ ءِ سروک محسن داوڑ، بلوچستان نیشنل پارٹی ءِ مرکزی نائب صدر ملک عبدالولی کاکڑ، عوامی نیشنل پارٹی بلوچستان اسمبلی ءِ باسک اصغر خان اچکزئی، وائس فار بلوچ مسنگ پرسن ءِ چیئرمین نصراللہ بلوچ، نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون خیر بخش بلوچ ءُ ایدگراں گشتانک داتہ۔ 10 دسمبر ءَ انسانی حقانی میان استمانی روچ ءِ درگت ءَ کوئٹہ پریس کلب ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءَ آل پارٹیز کانفرنسے کتہ۔ رہشوناں تران کنان ءَ گوشتگ کہ آرمی چیف ءَ لوٹ کنیں کہ بلوچستان ءَ جاری آپریشن بند کنگ ءُ بلوچستان ءِ جیڑہ گوں مذاکرات ءَ گیش ءُ گیوار کنگ، بیگواہیں مردم بازیاب کنگ بہ باں، اگاں کسے ءَ جرمے کتگ گڑا آمید گس ءَ پیش کنگ بہ باں۔ بیگواہیں مردمانی جیڑہ تہنا بلوچستان ءِ نہ انت کہ اے پی کے ءُ سندھ ءَ ہم مردم بیگواہ کنگ بوگ ءَ آں۔ گوادر ءَ حق دو تحریک بلوچستان ءَ 10 دسمبر ءَ انسانی حقانی میان استمانی روچ ءِ درگت ءَ جنینانی روانکے کشت ءُ روانک ءَ میرین ڈرائیو ءَ داں جی ڈی اے پارک ءَ اتک ءُ روانک ءَ ضلع گوادر ءَ بہ چہ کیچ ءَ ہم بازینے گون بوتگاں۔ بیگواہیں مردمانی کس ءُ وارثاں ہم روانک ءَ بہر زرتہ۔ زہرشانی ءَ ہواریں مردماں بینر ءُ پلے کارڈ گون بوتگاں۔ رہشوناں تران کنان ءَ گوشتگ کہ مئے حاکم کجام دپ ءَ انسانی حق ءِ گپ ءَ کناں؟ بلوچستان ءَ جنگل ءِ قانون انت۔ مردم پہ زور بیگواہ کنگ بوگ ءَ آں، مہلوک زنداناں بندیگ آں۔ ریاست سرپرستی ءِ بستار ءَ داری، بلے ادا مردم ریاست ءِ ترس ءَ گار آں۔ آہاں گوشتگ کہ حق دو تحریک ءَ 45 روچ انت کہ زہرشانی کنگ ءَ انت، بلے حاکمانی گوشاں مورے ہم نہ وارت۔ روانک ءَ ماسی زینی ءُ ایدگہ جنیناں ہم گشتانک داتگ۔ ڈاڈر ءَ تیرواری ءَ یک مردمے جنگ بوتگ۔ ہالانی ردا ڈاڈر ءَ دزاں موٹر سائیکلے پلگ ءِ وہد ءَ عبدالسلام بنگلزئی نامیں مردمے جتگ۔ ڈاڈر ءِ میتگ مشکاپ ءَ سلاہ بندیں مردماں راہ بستہ، عبدالسلام بنگلزئی ءِ موٹر سائیکلے پلگ لوٹتہ، گڑا آ گوں دزاں دست ءُ گورجیگ بوتہ۔ دزاں تیر جتگ ءُ آ کشتہ، پدا تتکگ ءُ شتگاں۔ بلوچستان ہائی کورٹ ءَ پرمان داتگ کہ کوئٹہ ءَ گیس ءِ پریشر گیش کنگ بہ بیت۔ جسٹس محمد کامران خان ملا خیل ءُ جسٹس محمد عامر رانا ءِ بنچ ءَ گیس ءِ بابت ءَ آئینی درخواست گوش داشتگ۔ آمید گس ءَ ریمارکس داتگ کہ 1 دسمبر 2022 ءِ آمید گس ءِ پرمان ءَ پد صوبائی ءُ وفاقی حکومت ءِ نیمگ ءَ ہچ رپورٹ پیش کنگ نہ بوتگ، اے گپ ءِ بژن انت۔ پیشی ءَ گوشگ بوتگ کہ کوئٹہ ٹاؤن ءَ گیس پریشر ءِ گیش کنگ ءُ پورا کنگ ءَ لائن لوڈ کاریز ءَ پائپ لائن ءِ سرا کار بندات کنگ بوگ ءَ انت ءُ گیس کمپنی ءِ نمائندہ کڈن کنگ بوتگ کہ آ اے منصوبہ ءَ چار ءُ تپاس بہ کن۔ زانگ بیت کہ کوئٹہ ءُ نزیک گورا موسم سک سارتیں ءُ گیس ءِ پریشر ءِ کمی ءُ لوڈ شیڈنگ ءَ بازیں جاہاں گیس ءِ بند بوگ ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ بلوچستان ءِ گوریچانی دمگاں زمستان ءِ بادشاہی ایں، برزی دمگاں درجہ حرارت جہل کپتہ۔ پی ڈی ایم اے ءِ گوشگ انت کہ چہ یکشنبہ ءَ بلوچستان ءَ ہئور ءُ برفگواری ءِ گمان انت۔ ہما جاہ ءُ ہنداں کہ گیشتر برفگواری بی، اودا ساز ءُ سامان سر کتگاں۔ دومی نیمگ ءَ زمستان ءِ سارتی ءِ گیش بوگ ءَ گوں بلوچستان ءِ شہر سوراب، کلات، مستونگ ءُ کوئٹہ ءِ وڑیں شہراں گیس ءِ کمی ءُ نیستی ءَ مہلوک تکانسر کتہ۔ ہئور ءُ برفگواری ءَ پد اے دمگاں گیس ءِ نیستی پہ مہلوک ءِ جنجالاں گیشتر کن۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل ءِ ترجمان اسٹیفن ڈوجارک ءَ گوشتگ کہ پاکستان ءَ ہار جتیں مردمانی جاور ہال سک ہراب انت، گوں زمستان ءِ آیگ ءَ مہلوک ءِ جیڑ ءُ جنجال گیش بوتگاں۔ ہار جتیں مردمانی وسیلہ سک کم آں، جاور ہال ءِ گر ءُ دار المی انت کہ وسیلہ گیشتر کنگ بہ باں۔ اسٹیفن ڈوجارک ءَ گوشتگ کہ 20 ملین ءَ گیش مردم کمک ءُ امدادانی سرا گزارہ کنگ ءَ انت۔ اقوام متحدہ ءِ نیمگ ءَ 47 لکھ مردم کمک کتہ، 26 لکھ مردم وردنی کمک داتہ، 1,25,000 زہگانی وانگ پدا بندات کنائینتہ۔ اسٹیفن ڈوجارک ءَ گوشتگ کہ ہار جتیں دمگاں 20 لکھ ءَ گیش زہگ انگت اسکولاں روگا نہ انت۔ زانگ بہ بیت کہ ہور ءُ ہاراں بلوچستان سک باز متاثر کتہ۔ بلوچستان ءِ ہار جتیں مردم جوانیں وڑے کمک نہ رسگ ءِ سبب ءَ جیڑہ ءُ جنجالانی دیمپان آں۔ روبرکتی بلوچستان ءَ بلوچیں عالم آوار جنگ ءُ کشگ بوتہ۔ ایران ءِ واکداراں واقعہ ءِ تصدیق کتہ۔ چہ اے کوش ءِ واقعہ ءَ پد دمگ ءَ بدامنی ءِ جاور گیش بوتگاں۔ سیکورٹی کونسل ءِ گوشگ انت کہ عبدالحمید ریگی پشنبہ ءَ ناشناسیں مردماں چہ خاش شہر ءَ آوار جتہ، پدا کشتگ ءُ دور داتہ۔ ایران ءَ 16 ستمبر ءَ مہاسا امینی ءِ کوش ءَ زہرشانی برجاہ آں۔ اے زہرشانی اثر روبرکتی بلوچستان ءَ ہم اتکگ آں۔ نوں بلوچ ءُ سنی عالمے ءِ کوش یک مزنیں واقعہ ءُ چریشی ءَ دمگ ءِ جاور نگیگتر بوت کناں۔ ناروے ءِ شہر اوسلو ءَ ایران ءِ جاور ہالاں چار ءُ تپاس کنوکیں ادارہے ءِ گوشگ انت کہ زہرشانیاں ایران ءَ انگت ءَ 458 مردم مرتگ کہ چہ ایشاں 128 بلوچستان ءُ سیستان ءِ مردم آں۔ چیف آف آرمی اسٹاف جنرل سید عاصم منیر ءَ گوشتگ کہ بلوچستان ءَ امن ءُ ایمنی، مہلوک ءَ تحفظ دئیگ، چاگردی ءُ معاشی دیمروی دئیگ ءَ ہمک وڑیں گامگیج زورگ بیت۔ I S P R ءِ ردا چیف آف آرمی اسٹاف جنرل سید عاصم منیر ءَ کوئٹہ ءُ تربت ءَ دو روچ ءَ تر ءُ تاب کتہ۔ آرمی چیف آپریشنل، تربیتی ءُ ایدگہ فارمیشن امورانی بابت ءَ تفصیلی بریفنگ دئیگ بوتہ۔ آرمی چیف ءِ تربت ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ بلوچستان ءِ امن ءُ ایمنی ءِ جاورحال ءِ بابت ءَ آئی ءَ را بریفنگ دئیگ بوتگ۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچار ات مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکن ات مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ روچ شمئے وش بات۔